السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ جیویں ساݙے چینل دا ناں وکھری ڳالھ ہے، کوشش کریندوں کہ وکھری ویڈیوز، وکھریاں ڳالھیں تساں تک پہنچاؤں۔ ہک مہربانی کیتی کرو، اگر کوئی چیز پسند آ ونڄے، ساݙی محنت، ساݙی کوشش، تے اونکوں، چینل کوں سبسکرائب کیتا کرو، ویڈیو کوں لائک کیتا کرو۔ جے کوئی تجویز ہووے، صلاح ہووے، پسندیدگی، ناپسندیدگی دا اظہار کمنٹ دی صورت ضرور کیتا کرو، کیونکہ اساں محنت کریندوں، انہیں ویڈیوز واسطے ٹریولنگ ہی کریندوں، ونڄݨا پوندے، ٹائم گھنݨا پوندے، تے تساں کوشش کیتی کرو، ساݙے نال بڑھا گھدا کرو۔ چاچا ہے، بزرگ ہے، یار ہے، پراݨے ویلے دا جوان ہے، ݙاڈھیاں چنڳیاں چنڳیاں ڳالھیں سݨویندے کریندے۔ کوشش کریسوں انہیں نال ٻٹ گپ دے انداز دے وچ انہیں دی کوئی کم دیاں ڳالھیں ہوون جیڑھیاں، او تساں تک شیئر کروں۔ ساݙے نال تھیسو، آؤ چاچے دی کچاری اچ چلدوں۔ اساں جیڑھے ویلے ڳیوں، چاچے ہوریں نماز پڑھدے پن۔ اساں انتظار کیتی ہے کہ او نماز پڑھ گھنن، دعا منگ گھنن، ولا اساں کچاری کریندوں انہاں دے نال۔ میݙے ابے دے ویلے دا کوئی بندہ ڳول آؤ، جیڑھا میکوں ابے میݙے حالات ݙسے۔ او ڳئن پھرن پئے ڳئن، ہک ٻڈھڑا ٻیٹھا، میں ایندے ݙاݙے کوں ڄاݨداں۔ توں تاں چنڳا ڄل پسیں۔ اتھاں آکھیس ڳیا، او آئے، ابا میݙے ابے دے کول، میں تے ݙاݙے دے حالات ڄاݨداں، جیڑھے اوندی شے میکوں تاں جوانی آئی۔ سفر ابا کشا کرنا تے راتیں کوں ہر کوئی کرنا، ݙینہہ گرم ہوندے ہن۔ میں رات کوں سفر کرنا ویندا ہامی، مٹھے کوئی بندہ آندا پئے، آ ڳئے تے عورت ہئی۔ سر تے کشا رکھی کھڑی ہئی۔ میں کہیا، مائی رات کوں توں کلہی کیوں ودی؟ یار ہنجے میݙا آیا نہیں، درائی تے میں ہݨ ہوندے پچھوں نکسی ویندی ہاں، ہوندے گھر پئی ویندی ہاں۔ اوں آکھیا، ماں ڳالھ اے ہے، تیݙے بھرا ہی تے ہوسن۔ آہدے ہن بھرا ہی ہن۔ تیݙا پیو ہی تے ہوسی، چاچے مامے ہی ہوسن، سویلے جیڑھی تیݙی ایہا کئو سݨسی، انہیں نال کیا گزرسی، اے ݙس۔ تریمت آکھیا کمبݨ پئے ڳئی ہے۔ آکھیا، چاچا، میکوں بچا۔ او ڳالھ سمجھ آئی ڳئی۔ ہاں۔ میں آکھیا، ول ونڄ۔ آکھیا، مت رہ، میݙی ہݨ کوئی عزت لہا گھدے، ہݨ توں میݙی حفاظت کر۔ میں اوکوں رلائمی چا۔ ولا اوکوں سمجھیندا ڳیاں، ابا، جیڑھی جتی سویں سنج پاتی کھڑیاں، اوہا پا کھڑی۔ کپڑے جیڑھے پاتی کھڑاویں، اوہے پا کھڑی۔ اے سامان جتھوں چاتے، اتھائیں اتھائیں ولا رکھی۔ سویلے کہیں کوں اے شبہ نہ تھیوے جو اے چلیا پئے۔ او ہی خوش تھئی ہے، میں ہی خوش تھیاں۔ تیݙے ݙاݙے دی جیہہ تائیں شاہی رہ ڳئی ہے، میݙے دل اچ اتنا خوشی رہ ڳئی ہے، میں ہک بھلیو انسان کوں راہ لائے۔ تیݙے پیو دی شاہی جلائی ہے، دل اچ وٹیجݨ پئے ڳئی ہے۔ نامرادا زیور تے چا گھنے ہا۔ آکھے نا کوئی چور چا ڳئے۔ اوں ویلے دل اچ ایہو خدکا رہ ڳئے۔ ہݨ مکا ٻیٹھاں، ساہ کائنی۔ انہاں دا بے وقوف ہا۔ اونکوں ایں تیں کر چھوڑنا، زیور ہی کھس گھنے ہن۔ اے شاہی ݙینہہ نی پچھوں تے ٹائم ایجھا ویندا تھیندے واں کے۔ اے اساں لوک ہاسے۔ اے اساں کٹھے رل رہندے ہاسے۔ اٹھ جوڑے کٹھے واہندے ہن۔ کہیں کوں اے پتہ نہ بھرا ہن، سوتر ہن، اے کیا ہن۔ بس صاحباں، جے شام کوں ٻہن ہا تاں کٹھے سارا محلہ چلھی دے اتے ویسے حقی ڳالھ ہے، آ ویندیاں۔ کٹھے تھی ویندے۔ گھروں ٹکر جو کھاونا، ولائی اللہ پاک برکت گھت ݙیندا۔ کٹھے تھی ٻہن ہا، رات کوں کچہری لڳے ہا، قصے آکھن ہا، وݙیاں دیاں ڳالھیں سݨاون ہا۔ او جیویں ݙاݙے میݙے ݙاݙے دیاں سوت تھے کیا ہا؟ ہاں، رسا وٹے نہ ٻیٹھا ہا۔ اچھا۔ کٹھے تے ٻیٹھا تے پیو دی اتھائیں دکان ہئی۔ بس صاحباں۔ ایں پاسے والے بندے کوں ایویں تندی پکڑا ݙتی ہے۔ ریڑھاݨی پو ڳئے۔ ہاں۔ ہر کہیں ہتھ پیر جڑیے ڳئے جو آندے۔ انجے رات کوں جاڳو، میݙے ابے آکھیا، میݙا بھرا ہا ساں، یار ہا ساں، کیا ہاں جاڳدو؟ میں ایندے کٹھے سم تھیناں۔ او جیندیاں کجھ نہیں تھیا، آکھیا میں کجھ نہیں، کٹھے سم تھیں رات کوں۔ ہاں۔ ہݨ خبر ہے، بے مہری ہے خلیفہ۔ ہاں۔ یا اساں ایں دور اچ ہوں ہا، جیندے نہ ہوں ہا، مر ڳئے ہوں ہا۔ صحیح۔ یا حالات ایݙے نہ ڳئے ہوں، اساں ݙیکھوں نہ ہا۔ خدا اوں تھائیں ٻیٹھا ہمی۔ تے اتھائیں بندے تار کر پن، میں اڳے ہی سݨی ودا ہمی۔ او چور تاں پیسے قرآن مجید دے لاسے ہن۔ اینکوں ایں کہنے آکھیا قرآن مجید دے لاسے ہن۔ جیلے اتھاں ڳن بھی چلو، اتھوں آکھیا نسے چاہندے۔ ہاں جی، لاتھن تھے ہݨ چیندوں۔ ہاں، میں وستی والے کوں سݙیندا پیاں۔ ہائے ہائے۔ ٻاہروں نکل سݙ، میں اساں چور ہوں، تہاݙے پیسے چاتی کھڑوں۔ نکل آ، بھائی، میں درکدیں درکدیں، ایہ قبرستان والی جے مسجد ہی دے چ آ کے تے پیسے انہاں بھیڑ تے کھسین سی۔ میں آکھیا، پیسے مسیت تے چاتی کھڑا ہاں، ہݨ تساں کولہو آ ڳیو، میرے پچھوں درکائے نہ، پیسے ذرا مسیت تے لا، تساں پچھوں تے ونڄو، اساں اڳوں تے ویندوں۔ سائیکل تے جݨ آیا، تیری کوئی یادگیری؟ سائیکل ادا پہلے پہلے آندا جمال خان جھلاری۔ ہاں، اے فوج اچ ہا۔ توں کتھاں ہاویں؟ اساں نہ سے تو قصہ پیا سݨوینداں۔ نہ تائیں آپ اساں چرکے نہیں ٹھے دا۔ پہلے ابے ہوری آہدے نا، سائیکل آندا ہک سرویل۔ اچھا۔ سون تے نہے دیاں پٹڑیاں بݨیندے ہن، ایویں ایویں جو بیلدار کھڑے ہوندے ہن۔ اچھا، او سرویل آندا۔ ابا ݙسیندا تہاݙا؟ جی ہاں، جی ہاں۔ پچھے جائیں پہلے ݙٹھے، اوندے پیرے کج کھڑے۔ بیلی۔ ہاں، میݙا ٻلی یار، او بج اوسی کلی گھوڑاں کوں سݙیندے ہن۔ ساݙے اچھا، او آکھیا ݙو ویل ہن سی۔ اتے ایویں ویندا پیا، ݙو تے ودا ڈھاندا کیوں نہ؟ اساں نہیں شاید اونویں حیران ہوں جو کیویں نہ ڈھاندا ہو جو چلائی ودا رہندا ہاں۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ بس، او ہک ٻئے کوں سݙے نا ٻلی بھاڄا، او فلانا پیرا کجی کھڑے، کلی گھوڑا آیا ودے۔ ݙو ہن انہاں دے اتے چلدے۔ بس اب اوہو چلیندا ہا تے لوک ݙے انتظار ہا ٻلی او سرویل جݙاں اوسی تے او بلا ݙیکھسوں۔ اے گناہ سل جنگ لا دا بساں جو ہن پہلے پہلے، اساں آہدے ایں پھرے نہیں ٹکرے، ٻئے پھرے دی چو جان ٹکر وے۔ کھیرے آل دا سہول لڳو آہدن۔ آپت وچ بڑی ٹکر ہے نا۔ ٹیماں بݨا کراہیں تے ونڄ ٻہندے ہن، ضلع ٹیکس۔ پاگل شاید تے مزاحیہ کہاݨی سݨ ویلے آہدے تاڑ۔ اوہ میں تاڑ ٻہندے ہن، ہک پاسے ایݙو ہوندی ہے، ہک ایݙو۔ اے ٹکریاں، ٹکریاں کمنٹری کریندے ہن۔ ہݨ بچ ڳئے نے، ٻیا ٹکر۔ ہاں، باغ علی صاحب چنڳی دی ایکٹنگ کریندے۔ ہاں۔ ٹریکٹر۔ ٹریکٹر پہلے پہلے اے جتھاں ایویں بدراؤ کنے ڄلدوں تاں، تے خان دے ٻٹے ݙوݙے سڑک پھردی ہے، ہیندے ابھے پاسوں۔ عمر والی پنجے پلیاں والی سڑک؟ نہ دا نہ، اتوں تے اڳوں تے ڄل۔ اچھا۔ ہک کلوئیں ݙو ویندی ہے، ہک ٻٹے ݙو ویندی ہے۔ ہاں، ہاں۔ ایندے ابھے پاسوں ہک مربع خان لغاری رہندے ہن، ہتھرا ادھا۔ ذرا ٻٹے ݙو سڑک مڑدی ہے، سامݨے ابھے پاسے آندا ٻیٹھا۔ اچھا، اچھا، اچھا۔ ایندا ناں ہا سبز علی والا مربع۔ اچھا۔ اتھائیں آیا، اے تے دھوئیں والا میلا چھوٹا، ایں کنے وݙا، او چلائی پئے ہن، مخلوق کٹھی آہدن، اے ݙیکھو بلا آ ڳئی ہے۔ لغاری صاحب آندی پہلے؟ ہاں، لغاری آندی ہے۔ اوں ویلے محمد خان دا دور ہا۔ بس صاحب، ہاں۔ محمد خان کون ہا؟ فاروق دا پیو ہا۔ اتے بلڈوزر جیڑھی مڈھیاں کردی ہئی، اے آئی اول اتھاں رضیں کنے۔ چاچا رحیم سندھ کنوں جو آئے بھیݙاں ملائے پیا ٻٹے تے، تے ݙٹھے آکھدا کئی گڑگاݙو بلا آیا پئے۔ گڑگاݙو؟ ہاں۔ اچھا۔ وݨے کوں مڈھوں کڈھی ویندے۔ تساں حیران تھیندے ہو بھلی جو کیا بلا ہے۔ انہیں آکھیا، دا تو کوڑ ماری کھڑی، مڑی دھی چودے واݨی مڈھوں نکلدن، میں اکھیں نال ݙٹھے ہیں، آکھے دی دھی چودا کڈھدا ویندے۔ ہاں۔ پچھے کوئی ٻیا آ ڳیا، اوں ݙٹھا۔ اے تے کائنا روز آ ونڄ ہئی، کݙاہیں کوئی ویندا ہا تے ویندا، نہ گݙا گھوڑی لبھیا تے لبھیا، نہ پیدل ہر کوئی مردا رہندا ہے، راہ ہی کائنا، جنگل ہن سارے۔ جی، بالکل۔ بس صاحب۔ بھلا ممتاز خان، اے ہی پڄیندے ہن ایشو دے گݙی دے اتے یا سریں دے اتے انہاں دے ڈیزل چاندے ہن یا کوئی کمپنیاں آون ہا؟ اٹھ ہوندا سی، اٹھ ہوندا خاہیں دا، او لغاریں دا۔ ہوندے اتے ݙو ڈرم ٻدھ ہوندے ہن۔ تیل دے۔ تیل دے تے آنی ہو چلیندے ہن ہونکوں۔ پچھے ݙٹھونے اونکوں، اونکوں ݙٹھونے رحیم شودے آکھیا سی لغاریاں زمیناں بس چھوڑ ݙیو۔ اے جیڑھی بلا آ ڳئی اے، ساکوں اٹھلیسن ہی سہی تے بے عزتائی کریسن۔ صحیح ڳالھ ہے۔ جیلے ریڈو آیا بعد ٻٹے دے اتے آسے، اوں ویلے تہاݙا اے فیض حکیم ہوندا اتھائیں۔ چاچا شاید ݙٹھی ہے، بھڄ آ ہنجے، ہک صندوق آئی پئی ہے، ہلیندی پئی ہے۔ کہ بھائی ایں ہوندے ہنجے، اے کھالا کھٹیندا پیا۔ میں پیا اڄ کھٹیندا، او ہا گھر۔ میں ہنجے ہݨ تے سݨیے ڳاوݨ پئی آہدی اے، ولا اے کئی خبراں پئی ݙیندی اے، ایہو جیڑھی مشین ہے لوہے دی آکھیا سی۔ یار، ہݨ توں آن ݙیکھ، میں کہ بھرا کوں موقع لیواں، او آن ݙیکھے تے بھلی میں تے ݙیکھ گھدی ہے۔ میں کہا، عقل کر، کوئی جاہ تے ہیوی کائنا، لوہائی وے دا الیندی پئی، ہݨ ویندی میں ݙیکھ گھدی ہے۔ ہک مجھا سادہ دور ہا، سادیاں ڳالھیں ہن۔ کرائی والے کنے دٻی کھڑی ہئی، ڳوہ وچ موئی کھڑی ہئی۔ اے چھک کریں تے ٻاہر اچھل سڄے تے ولا چاؤ تھاؤ دلے بھڄن تے ٻیا کیوں کک کریں۔ ہݨ میکوں بلال آہدے، اے نواز شریف ہوراں توں انتقال پچھدن تے تساں کیوں لواندی ہے؟ جے اساں کنوں پچھن، 40 سال پہلے تہاݙی کیا حالت ہئی؟ تاں اساں ہی جواب نہیں سے ݙے سڳدے۔ اساں نہیں سے ݙے سڳدے۔ اساں ہی جواب نہیں سے ݙے سڳدے۔